صاحبه هاڻي ڪيئن آهين صاحبه؟ مان ٺيڪ آهيان ادي. مون کي ڇا ٿيندو؟ وڃڻ وارا ته هليا ويا. صاحبه مون کي الاهي ڏک آهي ۽ مان الاهي شرمنده به آهيان ڇاڪاڻ ته هي جيڪو ڪجهه به ٿي رهيو آهي منهنجي ڪري ٿي رهيو آهي. ڪاش مان پنهنجي هڪ زندگي جي ڪري ايتريون زندگيون داء تي نه هڻان. اهو نه سوچ ادي، اها سڀ ته اسان جي نصيبن جي راند آهي. ڪڏهن ڪڏهن زندگي خالي جهول هوندي به گهڻو ڪجهه ڏئي ڇڏيندي آهي ۽ ڪڏهن سڀ ڪجهه هوندي به ڪجهه ناهي ملندو. بس اها ئي منهنجي تقدير هئي جيڪا به هئي. مون کي تو جهڙي سائڻ جي سهاري کان سوا ٻيو ڪجهه نه ملڻو هيو. مان قربان وڃان صاحبه تو تان. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.